السلام عليكم خوتي، واش راكم لاباس بخير؟ جينا نحكوا على التصريحات تاع واسمو تاع بوقرا. يعني كاين واحد التصريحات مهمه جدا سورتو الخدمه بينه وبين بالماضي واش راهم مخططين يديروا. تصريح رائع وعجبني، وهذا اللي شفناه وهذا اللي نحتاجوه. هذه هي الخدمه اللي يخدمها جمال بالماضي واللي نحبوها. اولا نشوفوا التصريح تاع عموره الله يبارك واش قال. السلام عليكم. نشكر الطاقم الفني ولا ما ننساو مدرب مجيد بوقرة وعلى الدعوه اللي قدمها لينا والحمد لله هو دار فينا كونفيونس وحنا ما خيبناش، وبلا ما ننساو مدرب نبيل كوكي والطاقم الفني تاعو، وهذا فضل من عند ربي عز وجل والحمد لله. عمورة، اليوم شفنا ثنائية أخرى ربما في المنتخب المحلي ظهرت اليوم، التفاهم بينك وبين زميلك في وفاق سطيف حسام غش. الحمد لله حسام غش لعبت معاه في سطيف وشغل مام هو اللي دخلنا في الجروب في سطيف، وشغل بلا ما نساو امير كراوي اكرم جحنيت وعبد المؤمن جابو شغل الجروب الحمد لله، وكما نقولوا الحمد لله على كل شيء. ان شاء الله بالتوفيق عمورة، ان شاء الله البالونسيرة تاعك. بالتوفيق الله يبارك، بالتوفيق الله يبارك. بون خوتي راهي بالعربيه هذه. نجو لتانيك تصريحات تاع بلومي تانيك ونجو ومن بعد ندخلوا في بوقرا الهضره اللي هضرها رائعه. عنصر من العناصر شفنا المنتخب المحلي اليوم كاين تبارك الله، كاين مستقبل تبارك الله، راه كاين شباب البدايه تاعنا كما تعلم التجربه تاعنا بدايه صغار تبارك الله، صغار عصام عبد الله ضعيف الفريق اللي فيه شباب عنده مستقبل صراحه. الله يبارك. هذا بلومي علاش محبوب الشعب؟ لانه مع الشعب مع ليكيب يشجع، ما يجيش يدمر ويحطم هذاك هذيك تاع الانتقاد طيح المورال كاع للناس. لا هذا يشجع، يعني قال لك الحمد لله عندنا بطوله عندنا لاعبين ان شاء الله وتخرج البطوله تاعنا تخرج. بون قبل ما ندخلوا في التصريحات تاع قلت لكم خليني منك يا بيب غوارديولا تاع المدربين تاعنا تاع واسمو بوقرا. شوفوا اللقطه اللي دارها تاع كوكاكولا. Salam alaikum, félicitations Majid pour cette victoire aujourd'hui. يضحك بالماضي، شغل بالماضي ثاني كيدير هاد لي جاس. انا نحب المزاح، يعني سيريو بزاف ماشي مليح. والله يبارك الله يبارك الله يبارك. بون نبداو بالتصريحات تاعو وحده وحده. كلمة في حق اللاعب عمورة tout simplement. Ouais, j'ai dit, allez, je vous dis encore. Non, j'ai dit Amoura, joueur magnifique, humainement magnifique. En tant qu'entraîneur, c'est un plaisir et un bonheur d'avoir un joueur comme ça qui fait beaucoup de pressing, beaucoup d'appels de balles. Une de ses grandes qualités, c'est les appels en profondeur. Et voilà, aujourd'hui, il a mis 4 buts, avec aussi la complicité de Gacha. Donc, non, je lui souhaite tout le khair. Et comme je lui ai dit, ما تروحش l'Europe وقعد معايا في سيتيف. Comme ça, تقعد مع l'équipe après. قال لي روح ولي. Non, mais franchement, c'est un bonheur d'entraîner ces. قال له ما تروحش للصيف، قال له ريح معانا لهنايا. على بالك لو ما تروحش لوروب، على بالك لو كان يولي يروح لوروب ما يوليش يعني ما يوليش متاح اسمه البوقره، لان هضر عليها تاني. دوك راهي في الفيديوهات راهي مخلطه، دوك نشوفوا. C'est ça mon gros problème. C'est qu'à chaque transfert, je peux me retrouver avec 8, 10 joueurs qui partent. Et c'est pour ça que dans ma déclaration, à travers le site de la FAF, j'avais dit que l'équipe, le 1er septembre 2022, sera l'équipe qui participera à l'achat. Donc entre-temps, il y aura des mouvements, c'est sûr. Mais c'est pour ça aussi qu'en équipe, en première mi-temps, j'ai mis des joueurs comme Sayoud, comme Zorgan, comme Kadri, comme Gacha, comme Amoura. Parce que potentiellement, ils peuvent partir. Et c'est pour ça que j'ai insisté pour faire entrer les autres joueurs comme Bilal, Mzrik, Kendoussi. Donc je sais, si on doit faire la balance, eux ils sont moins sur le départ que sur les autres. Donc j'ai essayé de préparer 2 équipes. Et d'ailleurs je remercie les arbitres de nous avoir laissé l'opportunité de faire les changements. Donc voilà, c'est un... بون نوضح لكم، هذه هي اللي قلتها لكم دوكا برك.
حب يفهم، حب يقول باللي اجمالا انه درت زوج لي زيكيب. علاش درت له زوج لي زيكيب؟ لان هذا هو المشكل تاعي، محليين، حب يقصد محليين. قال له كاين لاعبين بزاف عندهم الطالون اللي باش يروحوا لوروب، يعني عندهم الكاليتي اللي تسمى على بالو باللي كاين اللي راهم طالبينهم انديه باش يروحوا لوروب يحترفوا، فهنا يولوا محترفين ما يولوش محليين. قال لك على هذيك اللي وجدت دخلت اللي حبوا اللي قريب يروحوا، يعني اللي راهم في السوق باش يروحوا دخلتهم هما الاولانيين. في الدوزيام ميطو دخلت لاعبين واحد اخرين، خدمت زوج ايكيب باش كيما نقولوا يروحوا الاخرين عندي ليكيب اللي تعوضني. وقال لك في سبتمبر الله اعلم 2022 باش كاس افريقيا تاع وسمها تاع المحليين. قال لك اللي يكونوا في هذيك لاطات هما اللي يروحوا، يعني اللي يكونوا قبل ما هذوما ما راهمش واجدين زعما لا كوب دافريك الجايه، لان ممكن يروحوا لوروب فنحتاج محليين. راكم شايفين هذا هو القصد تاعو. بون نزيدو نكملوا. avant de commencer المباراة ما كنتش عارف باللي اللاعبين allaient nous donner cette performance تاع اليوم. Je savais qu'il allait avoir une bonne qualité de jeu, une bonne qualité technique de joueur, une bonne réaction en termes de consignes. Mais après, on bat qui te chauffe le résultat. C'est vrai que c'est en toute franchise. Je ne m'attendais pas à ça. Qui dénale le match, sauf la première mi-temps, et je pense qu'on a eu 3-4 occasions claires. Là, Hassid Belli, le match va être en notre faveur. بون هنا سقسى صحفي قال له هل كنت تتوقع في النتيجه؟ قال له بكل صراحه ما كنتش نتوقع كاع في النتيجه والاداء هذايا. قال له بون، قال له على بالي باللي لاعبين عندهم كاليتي وعندهم يعني المستوى، ولكن ما كنتش نتوقع لانه هو دار 3 تحضيرات برك، يعني 3 مرات، يعني تلاقى 3 مرات ما ليكيب هذه ماشي منسجمه، يعني ما تكونش تتوقع منها هذا الشيء. قال لهم بعد كي شت زوج 3 لي زوكازيو برومي ميطون شغل خطيرين ولحقنا ل 18، عرفت باللي كاينه حاجه في المباراه هذه وراح نربحوها. بون نزيدو نكملوا التصريحات لان التصريحات كان مهمه جدا، سورتو هذه نسمعوا هذه. Non, dans le football, il n'y a rien au hasard. On est dans le détail et c'est pour ça que j'ai dit que le projet de l'équipe A prime, il est lié à l'équipe A. Un peu comme dans les clubs. Quand on est en équipe première avec la réserve, on joue sur la même philosophie, le même état d'esprit, quasiment le même système. Et de toute façon, comme vous le savez, d'ailleurs, je remercie Jamel Belmadi pour sa confiance. C'est quelqu'un qui m'a transmis depuis des années son savoir. Donc à force de le côtoyer, automatiquement, vous prenez ses habitudes, sa façon de penser, sa façon de travailler à mon niveau. Donc voilà. C'est pour ça que quand on a décidé que je prenais l'équipe à prime, l'objectif c'était ça, c'est les mêmes états d'esprit, les mêmes conditions, comme on a vu aujourd'hui, des stades, inauguration du stade, bonnes conditions, on était à Sidi Moussa, le Moudareb Jamel Belmadi Kanahna, donc voilà, c'est le même projet, c'est le même état d'esprit. هذه هي. واش حب يقول لله هنايا؟ حب يقول باللي دوك مازال واحد التصريح اذا كفاني الوقت نديرو. قال لك باللي ان الخدمه هذه تاع المحليين والخدمه تاع جمال بلماضي شغل كيما نقولوا في الفرق، باغ اكزومبل مانشستر سيتي او تشيلسي او اللي عندهم فريق الأ وعندهم فريق بي، هذاك الفريق بي هو المصنع تاع الفريق أ، فهمتوا؟ قال لك ولهذا يعني هذه خدمه روعه، خدمه احترافيه تاع اوروبا ما شاء الله على كل حال. يعني واش حب يقول؟ حب يقول باللي جمال بلماضي قال له وجد لي لاعبين دخلهم في لي كومبيتيسيون، ديرهم بجروب مع بعض، والطريقه نفس الطريقه كما قال بوقرا، قال باش نخدموا نفس طريقه وفلسفه بلماضي راح تكون في كما نقولوا في المحترفين. يعني الضغط العالي، اللعب المباشر هذه دوك ندير العشيه عليها فيديو ونهضروا تانيك على عموره ونهضروا بزاف امور. على كل حال نهضروا واحد الامور مليحه. قال لك تما حب يقول باللي راني نخدم بفلسفه جمال بلماضي باش يوجد اللاعبين بفلسفه جمال بلماضي ويطرطقهم، ونهار ما يحتاج جمال بلماضي ما عليه غير ينقي. الو بوقرا انت ما عندكش مقابله، انا عندي مقابله مهمه، ابعث لنا عموره، ابعث لنا فلان. روعه، خدمه روعه. يعني الفريق المحلي هو مصنع
تاع المنتخب الوطني، هذه هي بالطول. هذا عمل مستقبلي رائع جدا، عمل احترافي الله يبارك، اللي نتمناو ان شاء الله خلوا هاد الزوج يخدموا. وقال لك نشكر بزاف بالماضي اللي دار فيا الثقه وعطاني هذا، يعني تقريبا هو باش يعمل معايا، يعني دار فيا كونفيونس باش نشد هذا المنصب، باش نوجد له لاعبين كيما نقولوا واسمه. قال انا حفزت هضر معاهم، قال بوقرب بلا ما ندير لكم واش قال باللي انا هضرت مع اللاعبين وقلت لهم باللي هذه هي الفرصه تاعكم، وهذه هي ولا هنايا باش كيما نقولوا باش تروحوا للفريق. هذا هو البروجي تاعنا، نوجدوا اللاعبين ويقدر يروح واحد زوج منكم. ما نقدرش نقول لك وقتاش تروح، ولكن الخدمه تاعكم هي اللي تثبت وهي اللي توصلكم لهذاك الشيء. والله غير كل شيء صاب خدمه شابه. هذا هو الموضوع المهم تاعي جدا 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 جدا. خاوتي ما نطوش عليكم ونقول لكم السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. سلام.